ٻئي پاسي اوهان کي اپڊيٽ ڪيون اسلام آباد مان سينيٽ جو اجلاس، توانائي واري وفاقي وزير اويس لغاري اجلاس کي خطاب ڪيو آهي. في الحال بجلي جي قيمت ۾ 9% واڌ ڪري رهيا آهيون، وفاقي وزير جو اهڙو چوڻ آهي، نيشنل گرڊ جو ڪنهن به صوبي سان واسطو ناهي، لائين لاسز وارن علائقن ۾ لوڊ شيڊنگ ڪئي پئي وڃي. اوهان کي اپڊيٽ ڏئي رهيا آهيون، جيڪڏهن پئسا نه ملندا ته بجلي ڪيئن ڏينداسين؟ سٺي ريڪوري وارن علائقن ۾ 21 ڪلاڪ بجلي بحال رهندي، وفاقي وزير جو اهڙو چوڻ آهي. اهم خبر آهي، اسلام آباد کان اوهان سان شيئر ڪنداسين، سينيٽ جو اجلاس، توانائي واري وفاقي وزير اويس لغاري جو خطاب، چيائين في الحال بجلي جي قيمت ۾ 9% واڌ ڪري رهيا آهيون، وفاقي وزير جو اهڙو چوڻ آهي. اوهان سان خبر شيئر ڪيون اسلام آباد مان سينيٽ جو اجلاس، توانائي واري وفاقي وزير اويس لغاري اجلاس کي خطاب ڪيو آهي، سندس چوڻ آهي ته في الحال بجلي جي قيمت ۾ 9% واڌ ڪري رهيا آهيون، نيشنل گرڊ جو ڪنهن به صوبي سان واسطو ناهي.